۾ آئي دهري ۾ غائب ٿي وئي، هيٺ هلي وئي. مان خواب ته نه ڏٺو آ. هه خواب ئي ڪونهي. اهو دائرو جادو وارو لڳي ٿو. وڃي ٿو چيڪ ڪيانس. هاڻي ان دائري کي مان ڪيئن چيڪ ڪيان، ڪيئن چيڪ ڪيان، جي مان پير رکان ائين نه جي مان گم ٿي وڃان. سر پئي آ. اها سر سٽي ڏسانس ٿو اها گم ٿئي ٿي يا نه. هاڻي خبر لڳي ويندي ته ڪيتري 20 سئو آ. سر به واقعي غائب ٿي وئي، لڳي ٿو جادوئي دائرو آ. يار همراهه اچي ٿو ان کي بيهايان. وو ڀئو ڪاڏي وڃين ٿو اڳنا نه وينجائين. يار مانجي مينهن گم ٿي وئي آ هتي توکي ڪاٿي نزلي. ها بلڪل مان پنهنجي توڏن سان ڏٺو آ. ڪاڏي وئي يال؟ مينهن جيڪو نه ان دائري ۾ اندر هلي وئي. يال چليو نه ڪل شئي ٻڌائي مينهن ڪيلي ڦاسي وئي آ ايئن هلئي ته کڏ به ڪونهي کوهه به ڪونهي ڪاڏي وئي چليو آ مانجي لاء يال. مان ڀلا توکي ڄڻا ڪوڙ هڻان ٿو. لڳي ٿو توهان مينهن کي پاڻي ڪونه پيايو هوندو وي ان جي ڪري جرارو پاڻي پيئڻ ويئي هوندي موٽي ايندي واپس. هلي اها تنهنجي ڳالهه صحيح آ هل ٺيڪ آ پاڻي پيئي ڀل ڪنهن شاخ مان پيئي ڪنهن واهه مان پاڻي پيئي هن ۾ ته آهي ڪجهه ڪونه يل هتي ڏسان آهي توکي ڪجهه نزلي ٿو. يار مان ڪوڙ ڪون ٿو هڻان واقعي اهو دائرو جيڪو آ نه جادوئي دائرو آ پهلان ته نه هوندو هو مان سر جي سٽي مان سر به غائب ٿي وئي. بس يار ڪوڙ نه هل هي وٺ ڏس مان وڃان ٿو مال جادو والو هوندو ته مان به غائب ٿي ويندم اگل مان غائب نه ٿيم پوء مانجي مين تون لڪائي آ گنجا. نه وينجائين مان ته جهلائين ٿو نه وڃ. نه ڪيئن نه وڃان هاڻي تنهنجو ڪول پڪڙجي پوندو لعنتي تون مان کي چليو سمجهين ٿو هاڻي تون بيهه. اهو لاٽو مهانڊو به ان دائري ۾ گم ٿي ويو. ٻيو همراهه اچي ٿو. او ڀائو اڳنا نه وينجائين خطرو آ نه وينجائين. ڇا آهي خطرو؟ هي دائرو آ جادوئي ان ۾ جيڪو وڃي ٿو غائب ٿي وڃي ٿو. هل انهي ڳالهه کي ڇڏ مانجو ڀاء ڏٺو هي ٽوپي سان مينهن چاريندو وڌو هئي. ها مان ڏٺم مينهن به مان ڏٺم. ڪاڏي ويو پوء؟ مينهن به ان دائري ۾ هلي وئي ۽ تنهارو ڀاء جيڪو ٽوپي سان هيو اهو به مان ضد ڪئي مانس نه مڙيو دائري ۾ هليو ويو. يار ديري ۾ ته ليڪو نڪتل آهي ان ديري ۾ اندر ڪيئن ويندو کڏو ته ڪونهي. يار ڳالهه کي سمجهيو ڪر نه هي آ جادوئي دائرو پوء ان ۾ هر شئي گم ٿي وڃي ٿي. مان وڃان ٿو ڏسان ٿو ڀاء. نه وينجائين ڀائو ائين نه ڪر ٻيلي منت ٿو ڪيائين هاڻي ماڻهو سريلو لڳين ٿو هروڀرو ان ۾ ويندين واپس ڪونه موٽندين. مان ويندم مانجو ڀاء ويل آ يار انهي ڪيئن نه ويندم مان ويندم. مان ته پري ٿيان. اڙي گنجا پري ٿي وڃ تون پري ٿي وڃ جادو ئي دائرو آ. اسان جا ٻه ماڻهو ان ۾ غرق ٿي ويا آهن ۽ ميم به گم ٿي وئي آ وارو ڪر اهي ڪڍي ڏي. ماڻهو هن ۾ هليا ويا توهان کي ڪنهن چيو انهي جادوئي دائري جي سولي اچو هتي مان جادو ڪيان ٿو سونو ڪڍندم تون سونو. اڙي سوني جا سڪا ماڻهو گم ٿي ويا آهن وارو ڪر اهي ڪڍي ڏي مان کي خبر آ تون جائداد ڪمائيندين سونو ڪڍندين ائين سڄا زميندار نه غريب ٿي وڃن ها. اڙي پري ٿي نه سونو ڪڍندم توکي به ڏيندم نه وڙهين ڇو ٿو ها. وري ڪونه ٿو مڙي. ابا ڙي ابا ڙي وڙهين ڇو ٿو ڪڍين ٿو ماڻهو يا وري گهرايان ڳوٺ وارا ماڻهو. نه نه ڳوٺ وارا نه گهرا کٽي ڏيائين ٿو انهي پيٽي کي ٿورو ائين ڊراء پير سان ماڻهو نڪري ايندا. ڊرايان؟ ها ڊرائينس. مان ان پيٽي جي سولي نٿو وڃان تون پاڻ ڊرائي نه. ها. ها. يل مان کي هيڏي قيد ڪائين ڪيو آ. قيد ڪئين ڪيو آ نه مڙين آ ضد ڪيئي خانداني ضدي آهيو مان جي جهليو مائين نه وڃ نه وڃ کڏي ۾. ها مان ڪڍيو مائين توکي هتي کڏي مان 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 جادو ڪري. جادو ڪلي؟ ها. هي ڇا جو جادو تون ڪلين ٿو اسان جي مينهن گم ٿي وئي آ مان گم ٿي ويو مان. اهو سونو سونو نڪري پيو هتون يار توهان منهنجو سڄو سونو ضايع ڪري ڇڏيو آ هاڻي توهان هتون هلو مان سوني جي ڪوشش ڪيان. سونو تون هي وٺ مان کڻي آيو آهيان. ابا ڙي ابا ڙي. لعنتي جلدي مينهن ٻاهر ڪڍ. مينهن نه نڪرتي ماڻهو نڪرتا آهن ڪڍيم توکي. چليو ئي شالو مينهن مانجي 2 لک رپئي جي. ڇڏيو منهنجي جان ڇڏيو ابا ڙي. ويو اهو ته ڀڄي ويو. يل مان کان پوء ٻيو ڪوئي ڪونه آيو ڇا؟ توکان پوء هڪڙي ڪاري ڪپڙن سان هيو مٿي تي جيڪو نه رومال به هيس. اهو ته منهنجو ڀاء هيو يل. پوء اهو به ضد ڪري پيو نه خانداني ضدي آيو نه مڙيو ان کڏي ۾ ويو غرق ٿي گم ٿي ويو. پوء مان کي ڪيئن ڪڍيون ڪو آهي تلي ڪو ان کي ته ڪڍون نه ٻال. ها ير مان کي هڪڙي ٽال آهي اهو جادوگر ٻڌائي ويو آ چوين ته مان پوء ڪڍي ڏيکاريائين. ها جلدي ڪر نه. مان کي يار ڀؤ ٿئي ٿو هتي ٿورو ليڪو ڊراء ته پوء تو وارو ڀاء نڪري ايندو. ها. ها خيال سان خيال سان نڀاڳا خيال سان. اچي وئين؟ ها ڀاء اچي ويم. اڙي گنجا تون مان کي کڏي ۾ ڇو سٽيو؟ مان ڪونه سٽيو، هڪڙو جادوگر آيو، پوء ان جي ڪرامات آ، هر شيء تڏهن غائب ٿي وڃي ٿي. جادو جي ڪرامات آ. اي، گنجا. اي. ادا هن جو ڪوئي مسئلو ڪونهي، پاڻ کي جادوگر اندر ڇٽي ويو. توکي خبر ناهي وڏو گنجو شيطان ٿي. متان انجي شيطاني آ. ها انهي پاڻ کي سٽيو آ، وٺيس. مان ته انهن جي لاء ڀلائي جو ڪم ڪيوم، کڏي مان ٻاهر ڪڍايومان، چڱائي جو ته زمانو نه رهيو آ. موڳي جي مار خبر نه چار.